بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے حدیث موضوع دو مسئلہ متعلق انت۔ اولی مسئلہ ہمشی کہ انسان چی پیما زاننت کہ ماہ رمضان داخل بیتا، نی باید انت کہ آ ماہ رمضان روچانی روچگیا بدارنت۔ و ہمے وڑا دومی مسئلہ ہمشی کہ انسان چی پیما زاننت کہ ماہ رمضان نی ہلاس بیتگ۔ تو اے دوئیں مسئلہانی متعلق انشاءاللہ ما ہبر کنیں۔ تو اولی ہمشی کہ انسان چی پیما زانت کہ ماہ رمضان داخل بیتا۔ اشی دو نشانی انت۔ اولی نشانی ہمشی انت، وہدے کہ انسان ماہ رمضان نوکا گندنت، تو اشی معنی ہمشی کہ ماہ رمضان داخل بیتا۔ اشی یک نشانی ہمشی۔ و دومی نشانی ہمشی، وہدے کہ ماہ شعبان 30 روچ پورا بنت، اشی معنی ہمشی کہ نی ماہ رمضان داخل بیت۔ چونکہ ما شما سرپد بیں کہ مسلمانی ماہ روچ یک ماہی تہا یا 29 یا کہ نہ 30 انت۔ و دیما انشاءاللہ حدیث کائیں مفصلاً۔ و ہمے وڑا دومی مسئلہ ہمشی کہ انسان چی پیما زانت کہ نی ماہ رمضان ہلاس بیت۔ اشی حکم ہم اولی مسئلہ وڑا انت، وہدے کہ انسان ماہ شوال نوکا بگندنت۔ یا اناں دومی نشانی ہمشی، وہدے کہ ماہ رمضان 30 روچ پورا بنت، نی انسان زانت کہ ماہ رمضان ہلاس بیت۔ تو ما دوئیں مسئلہانی اے علامات و نشانی زانتاں، نی کائیں پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت حدیثان نیمگا، تاکہ ما اے دوئیں مسئلہاں شتر و بہتر بسمجھیں۔ تو ہنچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما روایت کنت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ ماہ رمضان ذکر کو تو ارشاد فرمائنت پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ لا تصوموا حتى تروا الهلال ولا تفطروا حتى تروه فإن غم عليكم فاقدروا له۔ و ہمے وڑا صحیح بخاری تہا دگہ حدیث تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ گوشی، الشهر 29 ليلة فلا تصوموا حتى تروه فإن غم عليكم فأكملوا العدة 30۔ و ہمے وڑا صحیح بخاری دگہ روایت تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، صوموا لرؤيته وأفطروا لرؤيته فإن غبي عليكم فأكملوا عدة شعبان 30۔ تو ما سے حدیث انی والحمدللہ وانت، اے سئینانی معنی ہمش انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنگ انت علیہ الصلاة والسلام کہ رمضان روچگی کدی فرض بنت، کدی زانت انسان کہ ماہ رمضان داخل بیتا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، وہدے کہ شما ماہ رمضان نوکا گندے۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ماہ رمضان کدی ہلاس بیت، ہمے وڑا وہدے کہ شما ماہ شوال نوکا گندے۔ پد رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، وہدے کہ شما نوک نہ دی۔ اگر ما بچاریں دومی روایت تہا، یا کہ نہ دومی و سیمی روایت تہا ہمے کہ ما ونتگ تاں کم کہ پیسرتر، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، وہدے کہ شما انگا نوکا مگندے رمضان گا، یا کہ نہ شما نوکا مگندے شوال گا، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ رمضان چی پیما داخل بی؟ وہدے کہ ماہ شعبان 30 روچ پورا بنت۔ و ہمے وڑا انگا ماہ شوال نوک ظاہر نہ بیت، انسان نہ زان کہ رمضان ہلاس بیتا یا نہ بیتا، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، وہدے کہ شما رمضان 30 روچ مکمل کتا، معنی کہ نی شما واسطہ جائز انت کہ شما دپ پچ ببے۔ اور اے حدیث کہ ما نی ونتا، اشان دلیل ہمش انت کہ مروچی ما گندگائیں اے سائنسدان گوشاں کہ رمضان پلان تاریخا شروع بیت تو عید تاریخ پلان تاریخ انت، اشانی قول اے قبول کنگ نہ بی، ناقابل انت، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دو چیز سرپدی مارا داتگا۔ اولی ہمشی کہ ماہ چی پیما داخل بی، انگا انسان نوکا بگندی یا انا 30 روچ مکمل بی بی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم گو نوک گندگ گوما متعلق کتگا پیغمبر صلی اللہ علیہ وسلم، نہ کہ سائنسدانانی حساب گوما۔ پرچا کہ نوکا ہر یکے گندیت، سوان ء انسان بزاں زانتکاری بی یا کہ نہ زانتکاری مہ بی، یا انا عالمی بی یا کہ نہ جاہلی بی بی۔ تو اے یک چیزے دلالت کنت دین اسلام آسانی ء، دین اسلام نرمیت، و انسان بزاں کہ دین اسلام یک نرمی دینے، ای تہا تشدد نے والحمدللہ۔ تو باید انت کہ انسان رب العالمین ء شکر ادا بکن سبحانہ و تعالی گا، پرچا کہ مئے رب کریم سبحانہ و تعالی حکیم انت، آ زانت کہ بندہانی واسطہ چی چیز مناسب انت و چی چیز مناسب نہ انت۔ تو رب کریم سبحانہ و تعالی انسانانی مسئلہ مسائل زانت و اے مئے رب کریم سبحانہ و تعالی تمام رحمت انت۔ تو اے آ عظیم ذات رب کریم سبحانہ و تعالی حکمت انت کہ آ ہر چیز سبحانہ و تعالی زانوک انت۔ تو مئے مرچیگیں موضوع چنانچہ ہمیشہ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سر عمل کنگے توفیق بدیت۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔